زاننت حقیقت۔ اللہ زاننت، اللہ شان و عظمت زاننت۔ گوں اللہ نزدیکیا وتی خیر و نفع انجام و عاقبت زاننت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت و فرمانبری و رفاقت انجام و عاقبت زاننت۔ ایشان زاننت عالم، پمشا چہ ہر کس آیانی ترس گیش۔ ان اللہ عزیز غفور۔ او انسان، بشک اللہ ذات عزیز انت۔ ہما زوراک کہ آئی زور ہر چیز سرا ہمیشہ ہستے۔ ہنو تئی ملک صدر، ہنو زورمندیں مردم ملک۔ مدتی کہ خلاص بو، یہ چونکہ عام طور میں ملکانی تہا کہ مدتی چیزی بی نبی، لنگے کشگ و دور دیگ یا واجکارانی آیگ و گٹا ایر کنگ کہ دورا تئی باری خلاص بوتا۔ اے پیمیں ملکانی تہا و حساب و کتاب، یعنی آدگرانی کہ مدت مرد پورہ کنت و ما بٹنکے کہ ایٹمی طاقت بٹن ہمائی اختیار ہم۔ چہ ودا کہ دور ات بزگر کس وعدہ جستا نہ کن۔ امریکی صدری بابت مشہور انت کہ آرا وتی لوگ کرایہ در نہ کپت۔ دنیا طاقتور ترین ملک۔ امریکی دگہ صدری بابت مشہور کہ شت ہوٹلی کار روزگار کرت پہ وتا۔ پاکستانی واجہ بارے باور کناں یا نہ؟ ہمشانی گوشگ، ہمشانی میڈیا۔ یک تحصیلدار، نائب تحصیلدار و ڈی سی معمولی۔ ایک متقاعد و بازنشستہ بیت، ریٹائرمنٹ ءَ کہ کیت، ہمینکہ رپتہ و برتگی کہ حساب نہ بوت۔ ان اللہ عزیز، اللہ ہمیشہ زورمند ہے، ایشانی زور عارضی ہیں، اللہ زور دائمی۔ ہر کس، کس چہ اللہ زور در نہ، ہچ کس، دراہ ہمائی زور تہ گرفتار۔ ہاں، غفور ہے اللہ ذات۔ چونکہ انسان گناہ، چونکہ انسان وترا باہینانے تو را ایک نہ گیرتے، مہلتی دے برو۔ اہل ایمان کمی و کوتاہی و گناہ معاف کا، اہل کفر مدت دتا۔ آخر پدا جہنم ہستے برے۔ ان الذين يتلون كتاب الله، آ کسان کہ اللہ کتاب واننت، واقاموا الصلاة، نماز پائبند انت۔ او منی مسلمانیں برات، اے نماز بابت چم و دلاں پچ کن۔ نماز پائبندی نہیں کہ تو وانے و بس۔ نماز تر کار بی، نماز تر کارا بداری، بس، خلاص، برو۔ چاگرد بدے نماز ءَ۔ وتا وتی ہما کش و گوراں کہ تئی خبر روت، تئی دست رسی، تئی توار روت۔ وانفقوا مما رزقناهم سرا وعلانية۔ ہما کسان کہ اللہ کلام وانن، ہمیشہ نماز پائبند انت، چیزی کہ من اللہ آیان رزق و روزی داتا، چہ آئی خرچ کنن، سرا وعلانية، سر ظاہرا ہم، پہ چیرکائی ہم۔ انچیں جاہاں کہ وہ سر ظاہرا بغیر دیگے امکان نہیں، بدے۔ مردمان دی چی بزانا؟ بلے تو پیش دار ہما ذاتا کہ ترا ای چیزی داتگا۔ تو ہم وہ ہمائی سودا بجن۔ مردمان دیست شر و نہ دیست شر، آئی دیست خبر خلاص۔ و آ مبارکیں ذات فقط پہکیں چیز زوری۔ اللہ را ریا قبول نہ، ریا ہم شرکی۔ ہنچو کہ اللہ ای ترا اجازت نہ دا کہ بگو یا محمد منی دستا بگر۔ یا محمد مسترین ہستی ہے، ہمائی ترا اجازت نہ دا کہ بگو محمد منی دستا بگر۔ گڑا ترا ای اجازت کجا دا کہ آ مردمی نام بگر؟ گڑا ہمے پیم اللہ اے چیزا قبول نہ کن کہ باید انت پہ ہمائی بوانے نماز و قرآن و تلاوت و ذکر و تسبیح و مال خرچ بکنے، کارا ہمشی کنے، بلے دل تئی غیر انت۔ قبول نہ کن۔ آ شرکہ ہم نہ منی، ایشی ہم نہ منی۔ فرمان کن کہ آ کس کہ اے کارا کنن، اے کیا؟ یرجون تجارة لن تبور۔ اے ہنچیں تجارتی و سودائی تہا دل مانگ انت و دلگوش انت کہ اے تجارت ءَ را نقصان مان نی، کٹگ انت و کٹگ انت بس، نقصان نیست ادا۔